زمانی که پاولو ماسینیان از جانب نیروهای روسی دستگیر شد، در شهر ماریوپول یک عضو گارد ملی اوکراین بود. با شروع هجوم وسیع مقیاس روسیه به اوکراین، پاولو ماسینیان از داخل کارخانه آزوفستال به والدانش پیام ویدیویی فرستاد. Привет, семья. سلام اویلا، این نوار را میفرستم. ببینید من خوبم. ما در پناهگاه هستیم. همه چیز خوب است. В убежище, все нормально. با نزدیکتر آمدن روس‌ها آزوفستال مکان آخرین مقاومت شدید گردید. والدان آن زمان از پسر پیام دیگر گرفتند. Повідомили нас, що його ранило на позиції. با ما گفتند که او زخمی شده است. چندی بعد به ما نوشت که پدر مادر خواطر نشوید، یک جمع خراشیده است تمام. ولی ما بدتر فهمیدیم که او را جراحی کردند. او یک ماه گشته نتوانست در جاگه بود. بعدتر شنیدیم که بیمارخانه آزوفستال را بمباران کردند. Там на Азовсталі госпіталь розбомбили. مدافعان تا 17 می سال گذشته از آزوفستال دفاع کردند. روزی که آنها تسلیم شدند، والدان درباره پاولو پیام دیگری گرفتند. як паёмак ба мо неву келинамон расид. дар он чунин навишта шуда буд: ба волидонам бигӯ ки дар чанд рӯзи дигар моро табдил мекунанд. ин охирин паёме буд ки аз ӯ гирифтем. از صحنه‌های نظامیان دستگیر شده چندین ویدیو نشر شد. мо ҳамаи наворҳоро дидем. на дар видео на дар аксе ӯро наёфтем. На одному відео ми почули ولی در یک ویدیو در پشت نوار خودش را ندیدیم، لیکن صدایش را شناختیم. چند بعد یک مردی که با پاولو خدمت کرده است با والدانش در تماس شد. ӯ гуфт: ман дар таххонаи азовстал ҳамроҳи писари шумо будам. вақте ӯ маҷрӯҳ шуд, ман ӯро ба дохил бурдам. мо мисли бародар шудем. шумо бояд бо писаратон ифтихор кунед. ӯ як қаҳрамони воқеӣ аст. این سرباز تصدیق کرده است که پاولو ماسینیان از جانب نیروهای روسیه به حبس گرفته شد. اکنون او هم یکی دیگر از نظامیان اوکراینی است که باور می رود در بازداشت است، ولی از حال و احوال او هیچ درکی نیست.